نزدیک 40 دقیقه من نوبت اون راسکا بنزین نه من من کارت سه پر کارت بنزین مارے بارے کارت مادر ما شمار دالی تی بده بارے دایا یا نه رے بارے بہت جانی ہے چمانی گڑ من درو میں چمانی با باہر رکو ہے تو سے باندھو باہر رکو ہے تو سے باندھو